अस्सलाम वालेकुम, मुझे कहते हैं मकबूल अहमद। आज हम बात करेंगे कि बलूचिस्तान के ज़िला कैच में बलूच यकजहती कमेटी और सिविल सोसाइटी तुर्बत, जिस पे अब ज़्यादा होल्ड पीवाईसी का ही आ चुका है, तो उन्होंने 3 दिनों का एक धरना दे रखा है शहीद फिदा चौक पर। उसमें उनका यही है कि जो एक्स्ट्रा जुडिशल किलिंग्स हो रही हैं, इसके ख़िलाफ़ हमने धरना दिया हुआ है। उन्होंने ये चीज़ शुरू की थी, अगर आपको, हमने इस पे पहले भी प्रोग्राम किया था। एक एमफिल स्कॉलर थे अलादाद, उनकी नामालूम लोगों के हाथों कत्ल के बाद फिर क्या होता है कि एक लापता होता है हयात सफजल नामी लड़का। चंद माह कबल डिप्टी कमिश्नर कैच के सामने उसके लवाहकीन एहतजाज भी करते हैं, धरना भी देते हैं। उसके बाद उनको यकीन दहानी करवाई जाती है, वो ख़त्म करते हैं। तो कल उनकी लाश पंजगूर से मिलती है। वो गालिबन 3 जुलाई 2024 को लापता हुए थे। इस तरीके से फिर एक और कल का वाक़या है कि शरीफ ज़ाकिर नामी एक टीचर हैं, कोई एक स्कूल भी चला रहे हैं, उन पे अटैक हुआ। तो खुशकिस्मती से वो बच तो गए, लेकिन वो ज़ख्मी हालत में हैं। उनके एक बेटे हैं, कामिल है, और उनके ख़ानदान के एहसान नामी बंदे को भी पहले लापता किया जा चुका है। अभी इनको निशाना बनाया गया है, पहले भी इनके घर पे अटैक हुआ है, पता नहीं कौन कर रहे हैं। तो इसके ख़िलाफ़ BYC ने कि जो कोर कमेटी है उनके वहाँ से वतुल्ला शाह जी है, साथ में गुलजार दोस्त है, या बाकी ये मेन फेस हैं। बाकी भी इनके बहुत सारे वहाँ पे एक्टिव लोग हैं, लेकिन मुझे उस तरह सॉरी टू से अभी उनके नाम याद नहीं है। तो ये लोग काफ़ी एक्टिव हैं, मुतहरिक हैं, और वहाँ से इनको काफ़ी बूस्ट भी मिलता है। अब BYC और रियासत एक दूसरे के क्या कहते हैं कि BYC अपने आप को मनवाने में कामयाब होती जा रही है। हर जगह अगर आप सोशल मीडिया का माज देखें, उन्होंने डिवाइड किया हुआ है नसीराबाद जोन, कैच जोन, पंजगूर जोन, डिस्ट्रिक्ट टू डिस्ट्रिक्ट, चागी वाला इलाका। मतलब सोशल मीडिया पे प्रेजेंस उनकी, जो धरना होता है, जो मुजाहरा होता है, वहाँ जाके होल्ड वो कर लेते हैं। तो ये रिवायत आप देख रहे होंगे कि पिछले ये साल के बाद तकरीबन हर जगह लाइमलाइट में आ गए हैं। अभी खुशदार वाला जो ये अफसोसनाक वाक़या हुआ और जो धरना दिया गया, हुकूमत और मुज़ाकरात जो हुए वो ख़ानदान वालों, और उसमें तीसरा फरीक BYC भी था कि BYC के भी दस्तखत थे। मतलब BYC अब हर जगह BYC की आइडेंटिटी को माना जा रहा है, वो अपने आप को मनवाने में कामयाब हो रहे हैं, हर जगह जलसे जुलूस कर रहे हैं। तो वो फरीक के तौर पे आ चुका है और दिन ब दिन मजबूत फरीक बनता जा रहा है। अब सवाल फिर यहाँ पे यही आता है कि आखिर क्या वजह है, समझ नहीं आती है। एक अस्करियत पसंद हो, फोर्सेस समझ आती है लड़ाई हो रही है। एक आम बंदा मारा जाए, एक्स्ट्रा जुडिशल किलिंग हो, या उठाया जाए फिर मार दिया जाए, फिर ये चीज़ें मज़ीद मुतहर्रिक करती हैं ऐसी चीज़ों को। फिर BYC की टून हो या बाकी हो, वो मज़ीद सख्त हो जाती हैं। अब ये स्कूल टीचर है, मुझे समझ नहीं आती कि आखिर क्या वजह है। एक स्कूल टीचर क्या होगा, वो अपनी ड्यूटी भी दे रहा होगा, कोई एक प्राइवेट स्कूल है वो भी चला रहा है। अब उसके बच्चे को उठाना, उसके लवाहकीन को उठाना और उन हैंड ग्रेनेड फेंकना, आखिर क्या चाह रहे हैं ये लोग? अगर कोई इदारे मुलविस नहीं है, तो जो आम लोग ये कर रहे हैं तो वो क्यों आखिर पड़े हैं? कोई ज़ाती दुश्मनी है, या ऐसा क्या काम वो कर रहे हैं जिसकी वजह से ये सब कुछ हो रहा है? अब कल हयात सफजल की जो लाश थी वो शहीद फिदा चौक पर रखी गई और एहतजाज जारी था, मतलब लाश रख के। तो ये बड़ा दुख वाला लम्हा होता है कि लाशें रख के एहतजाज किया जाए। मतलब उस बंदे को मरने के बाद भी सुकून नहीं है। लड़के की उम्र भी कोई कम थी, बहुत नौजवान मालूम होता था। ऐसी अगर सपोज किया ऐसे लोग कोई गलती वाले होते भी हैं, कहीं हैं भी,
تو وہ اپنی پرائمری سٹیج پر ہیں. ان کی ذہن سازی کرنا یا کچھ بھی، اگر ان پہ کوئی سخت سے سخت ایلیگیشن یہی ہوگا، تو ان لوگوں کے لیے پراپر کوئی ایسے سینٹر ہوں، ان کو تھوڑا گائیڈ کیا جائے. اس سے بھی بڑھ کے انسان ماحول سے سیکھتا ہے، ماحول جو دیکھتا ہے اس سے سیکھتا ہے. تو ماحول ایسا بنایا جائے کہ لوگوں کو کچھ نہ کچھ امید ہو، کچھ نہ کچھ بہتری آئے، ٹیم آپ ایسی لے جائیں. اب ڈپٹی کمشنر کیچ پہ الزام ہے کہ بھائی یہ بہت ساروں کو خوش کر کے وہاں ڈپٹی کمشنر کیچ کیا ہوا ہے. ابھی ہر دوسرا وہاں ٹرائی مار رہا ہے. سب سے اچھا اسٹیشن کمائی کا ڈی سی کیچ ہے، یا پنجگور ہے، یا گوادر ہے، یہ کچھ ڈسٹرکٹ ہے. تو مطلب کہیں ہم نے یہ دیکھا ہے کہ یار یہ ڈی سی ہے، اس کا یہ کیلیپر ہے، اس کی یہ شہرت ہے اچھی، لہٰذا ہم اس کو اہم ڈسٹرکٹ کا وہ کرتے ہیں. ابھی خزدار میں بھیجا ہوا ہے یاسر صاحب کو. یاسر دشتی صاحب، ابھی تو حالات آپ دیکھ ہی رہے ہیں خزدار کے. آج 5 سال بعد بھی اگر اس کو آپ یہ ڈسٹرکٹ دیں گے، اس کی وہ نہیں ہے کہ وہ کنٹرول کر سکے. ہر بندے کا ہے نا کہ یار اس کا یہ ٹیمپرامنٹ ہے، اس کی یہ حیثیت ہے، یہ قابلیت ہے. نہیں بھائی، ایسا نہیں ہے کہ نہیں ہیں. اعصاب کے مضبوط لوگ آپ کے پاس ہیں، طاقتور لوگ آپ کے پاس ہیں. آپ کم سے کم جو آپ کے ہارڈ اسٹیشنز ہیں، جہاں پہ انسانی حقوق کی سنگین خلاف ورزیاں ہوتی ہیں، جہاں بڑی طاقتور ہاتھیوں کی آپس میں لڑائی ہوتی ہے، وہاں پہ آپ کم سے کم ایسے مضبوط لوگوں کو لے جائیں جہاں پہ بہتری آئے. ایسے لوگوں کو لے جائیں جو دونوں فریقوں کو وہ کرے نا کہ یک طرفہ پارٹی بنے. تو مہربانی کرے، چاہے کیچ ہو، گوادر ہو، پنجگور ہو، خزدار ہو، یہ ایسے ڈسٹرکٹ ہیں، ان میں آپ ایسے لوگوں کو لے جائیں جہاں پہ نظر آنا چاہیے، جہاں پہ پتہ چلے کہ یار یہ بندہ پریشر ڈیل کر سکتا ہے، اس میں کچھ ٹیمپرامنٹ ہے. بلوچستان کی بیوروکریسی بدقسمتی سے دن بدن بے بکت ہوتی جا رہی ہے. دن بدن ان کی کیپیسٹی، یہی معلوم ہو رہا ہے کہ ان کی بس کی بات نہیں رہی ہے. تو یہ وہ چیزیں ہیں جن کو اس طرح نہیں سمجھا جا رہا. بس سسٹم کو وہ کیا کہتے ہیں، رنگنے کی مانند چل رہا ہے اور ہم خوش ہیں. ایسے نہیں ہوتا. آپ کی گڈ گورننس کہیں نظر نہیں آ رہی ہے، آپ کہیں صحیح طریقے سے دکھ نہیں رہی ہے آپ کی پریزنس. تو پھر یہی ہوتا ہے. شاہراہیں چلو باقی تو دور دراز پیریفریز کو چھوڑیں، شاہراہیں محفوظ نہیں ہیں. تو بھائی کیا وجہ ہے؟ یہ اتنی فورسز جو ہمارے پاس ہیں، کیا ان کا ہم کیا کر رہے ہیں؟ اتنا لیویز ہے، پولیس ہے، ایف سی ہے، آرمی ہے، سب کچھ ہے، لیکن اس کے باوجود رات کو سفر کرنا عذاب بن گیا ہے عام آدمی کے لیے. تو اوورآل یہ چیزیں، جب پہلے بھی ہم کہتے تھے آئے روز جو یہ دھرنے ہوتے ہیں، یہ یہی ہے. ایک وقت آئے گا کہ آپ کوئٹہ سے باہر نہیں نکل پاؤ گے. جگہ جگہ جلسے، جلوس، دھرنے ہوں گے. وجہ یہ ہے کہ ہم زخم کا علاج مرہم پٹی سے نہیں کر رہے ہیں، نمک سے کر رہے ہیں. پھر یہی ہوتا ہے. تو بلوچستان کے حالات بہت زیادہ پیچیدہ ہو چکے ہیں. آپ جتنا جلدی اس چیز کو مانیں اتنا آپ لوگوں کے لیے بھی بہتر ہے، بلوچستان کے حق کے لیے بھی بہتر ہے. یہ برائے نام سسٹم بربادی مچا رہا ہے، مزید کھوکھلا کر رہا ہے. تو اب یہ آئے روز کے دھرنے، آئے روز کے جلسے جلوس، بھائی وہی ہے. کوئی بھی دہشت گرد آپ پکڑتے ہیں، عام آدمی کو تو چھوڑیں جس پر ابھی تک ایلیگیشن ہے، عدالت کے تھرو پھانسی تک لے جائیں. اس طریقے سے مار دینا یہ کوئی حل نہیں ہے. اب کم سے کم اس کی کوئی وہ کیا کہتے ہیں، انکوائری تو ہو، پتہ تو چلے کیا ہے. یہ ہم نے بیوروکریسی یا دوسرے صرف اس لیے رکھے ہوئے ہیں کہ کمائیں اور آگے کھلائیں. تو ابھی پھر کراچی میں آج پریس کانفرنس تھی، وہاں یہ لوگ ایکٹیو ہو گئے ہیں. ابھی کوئٹہ میں جلسے جلوس ہوں گی. اب بڑے پیٹرنائز طریقے سے جا رہے ہیں. یہ یوتھ موبلائز ہو رہی ہے اور یہ پھر ٹکراؤ تک جائے گی، کیونکہ ڈیل آپ صحیح نہیں کریں گے، طاقت کا استعمال ہوگا جو کہ ہمیں دکھ رہا ہے. تو پھر حالات مزید اپسیٹ ہونے کی جانب جائیں گے، مزید تکلیف پہنچائیں گے. اور یہ کسی بھی طریقے سے نہ ملک کے مفاد میں ہے، نہ صوبے کے مفاد میں ہے، نہ عوام کے مفاد میں ہے. تو بہتر یہی ہے
کہ ان چیز کی کم سے کم آپ پراپر انکوائریاں تو کرائیں، تو پتہ تو چلے کہ کون مجرم ہے، کون ملزم ہے، کون معصوم ہے۔ تو بہرحال BYC آئے روز اپنے آپ کو ایک طاقت بنا کے ابھر رہی ہے، اور جتنا جلدی ہو سکے ان سے انگیج کریں اور پراپر کسی سولیوشن کی جانب جائیں۔ اجازت دیجیے، اللہ حافظ۔